مٹی دی تاریخ انسان کوں وی زیادہ پراݨی ہے تے جب مٹی دا بݨیا ہویا انسان زمین تے آیا تے اونکوں اپݨی ضروریات زندگی گزارݨ سانگے برتن دی وی اشد ضرورت محسوس تھئی تے ول اوں مٹی دے برتن بݨاوݨ شروع کر ݙتے۔ مٹی دے برتن بݨاوݨ ہی ہک فن ہے تے ٻہوں سارے لوگ ہن فن دی وجہ کنوں اپݨا روزگار حاصل کریندے پئن۔ مٹی دے برتن بݨاوݨ سانگے دریا کنوں مٹی پٹی ویندی ہے، ول ہینکوں چنڳی کوالٹی the ریت نال ملا تے لویا ویندے تے لووݨ دے بعد انہاں دا پیڑا بݨایا ویندے۔ ول ہک چاک نما گول چکر دے اتے رکھ تے کاریگر اپݨی انگلیاں دی مدد نال گھمیندے تے ہوں کاریگر دی مرضی دے مطابق اے مٹی برتن دی شکل اختیار کر ویندی ہے۔ ہیندے بعد ہنیں برتنیں کوں دھپ تے سکایا ویندے، ول ہنیں برتنیں کوں ویچݨ سانگے شہر تے دیہات دے علاقیں دا رخ کیتا ویندے۔ ول ہک معمولی قیمت تے برتن ویچے ویندن، جیندی وجہ نال ہنیں لوگیں دے گھر دا چولہا جلدا رہ ویندے تے مٹی دی برتن بݨاوݨ دی روایت وی قائم ہے۔ پر ہنیں لوگاں دا آکھݨ ہے جو وقت دے نال نال روایت ختم تھیندی ویندی ہے۔